نشر نوبتی برنامه اطلاعاتی خبر از شبکه جهانما مستقیما منظورتان می‌گردد. فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره از وظیفه سردار فوق‌العاده و مختار جمهوری تاجیکستان در جمهوری فرانسه آزاد نمودنی نظرف. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهد نظرف حامیدجان تیموروویچ با سبب به کار دیگر گذشتنش از وظیفه سفیر فوق‌العاده و مختاری جمهوری تاجیکستان در جمهوری فرانسه آزاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 13 ینوری سال 2018 فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره سفیر فوق‌العاده و مختار جمهوری تاجیکستان در جمهوری فرانسه تعیین نمودنی عبیدالله. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهد عبیدالله جلال‌الدین محمد سعید سفیر فوق‌العاده و مختار جمهوری تاجیکستان در جمهوری فرانسه تعیین کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 13 ینوری سال 2018 فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره از وظیفه رئیس ولایت سوخت آزاد نمودنی عبدالرحمان قادری. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهد عبدالرحمان قادری با سبب به نفقه برآمدنش از وظیفه رئیس ولایت سوخت آزاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 13 ینوری سال 2018 فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره از وظیفه رئیس کمیته دولتی اداره زمین و گردزی جمهوری تاجیکستان آزاد نمودنی احمدزاده. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهد احمدزاده رجب‌بوی با سبب به کار دیگر گذشتنش از وظیفه رئیس کمیته دولتی اداره زمین و گردزی جمهوری تاجیکستان آزاد کرده شود. فرمان مذکور برای تصدیق به مجلس عالی جمهوری تاجیکستان پیشنهاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 13 ینوری سال 2018 فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره اجرا کننده وظیفه رئیس ولایت سوخت تعیین نمودنی احمدزاده. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهد احمدزاده رجب‌بوی اجرا کننده وظیفه رئیس ولایت سوخت تعیین کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 13 ینوری سال 2018 فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره رئیس کمیته دولتی اداره زمین و گردزی جمهوری تاجیکستان تعیین نمودنی حکیمزاده. مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان فرمان می‌دهد حکیمزاده قربان رئیس کمیته دولتی اداره زمین و گردزی جمهوری تاجیکستان تعیین کرده شود. فرمان مذکور برای تصدیق به مجلس عالی جمهوری تاجیکستان پیشنهاد کرده شود. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان شهر دوشنبه 13 ینوری سال 2018 قرار حکومت جمهوری تاجیکستان از 13 ینوری سال 2018 درباره رئیس کمیته بخطری عضوقواری نزد حکومت جمهوری تاجیکستان تعیین نمودنی کمالزاده. حکومت جمهوری تاجیکستان قرار می‌کند کاملزاده فرهاد واحد رئیس کمیته بخطری عضوقواری نزد حکومت جمهوری تاجیکستان تعیین کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 13 ینوری سال 2018 درباره از وظیفه سردار خدمات نظارت دولتی فعالیت فارماسیفتی وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان آزاد نمودنی بیگ مرادزاده. حکومت جمهوری تاجیکستان قرار می‌کند با سبب تجدید ساختار وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان بیگ مرادزاده سلطان بیگ مراد از وظیفه سردار خدمات نظارت دولتی فعالیت فارماسیفتی وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 13 ینوری سال 2018 درباره از وظیفه سردار خدمات نظارت دولتی فعالیت طبی و حفظ اجتماعی اهالی وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان آزاد نمودنی محسن زاده. حکومت جمهوری تاجیکستان قرار می‌کند با سبب تجدید ساختار وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان محسن زاده غفور محسن از وظیفه سردار خدمات نظارت دولتی فعالیت طبی و حفظ اجتماعی اهالی وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان آزاد کرده شود. رئیس حکومت جمهوری تاجیکستان امامعلی رحمان. قرار حکومت جمهوری تاجیکستان از 13 ینوری سال 2018 درباره از وظیفه سردار خدمات دولتی فیتوسانیتاری، کارانتین رستنی‌ها و نظارت تخمی وزارت کشاورزی جمهوری تاجیکستان آزاد نمودنی تعارف. حکومت جمهوری تاجیکستان قرار می‌کند با سبب تجدید ساختار وزارت کشاورزی جمهوری تاجیکستان تعارف نعمت الله
ҳикматуллоевич аз вазифаи сардори хадамоти давлатии фитосанитарӣ, карантини растаниҳо ва назорати тухмӣ вазорати кишоварзии ҷумҳурии Тоҷикистон озод карда шавад. раиси ҳукумати ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон. қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз 13 январи соли 2018 дар бораи аз вазифаи сардори хадамоти давлатии зотпарварии вазорати кишоварзии ҷумҳурии Тоҷикистон озод намудани Икромов. ҳукумати ҷумҳурии Тоҷикистон қарор мекунад бо сабаби таҷдиди сохтори вазорати кишоварзии ҷумҳурии Тоҷикистон Икромов Фазлиддин Маъмазоитович аз вазифаи сардори хадамоти давлатии зотпарварии вазорати кишоварзии ҷумҳурии Тоҷикистон озод карда шавад. раиси ҳукумати ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон. қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз 13 январи соли 2018 дар бораи сардори хадамоти назорати давлатии тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолӣ вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии ҷумҳурии Тоҷикистон таъин намудани Бегмуродзода. ҳукумати ҷумҳурии Тоҷикистон қарор мекунад Бегмуродзода Султон Бегмурод сардори хадамоти назорати давлатии тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии ҷумҳурии Тоҷикистон таъин карда шавад. раиси ҳукумати ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон. мавзӯи дигар. асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон зимни паёми солонаи хеш ба маҷлиси олӣ қайд намуданд ки соли 2017 нишондиҳандаҳои макроиқтисодии кишвар дар сатҳи устувор нигоҳ дошта шуда суръати рушди воқеии иқтисодиёт ба 7% ва ҳаҷми маҷмӯи маҳсулоти дохилӣ ба 60 миллиард сомонӣ баробар гардид. андешаи чанд нафар аз сокинони касбу кори гуногуни мамлакат дор ба паҳлӯи гуногуни паёми пешвои миллат дар таҳияи хабарнигорони минтақавии мо. иқтисоди мо аст. нуқтаи дигар ин буд ки баланд бардоштани сатҳи маърифат ва фарҳангнокии мардуми тоҷик. мо ҳамагон медонем ки мардуми тоҷик аз кӯҳантарин мардумони осиёи марказӣ ҳастанд. фарҳанги бисёр ғанӣ ва қавӣ ва амиқ доранд. мо бояд ин фарҳангро эҳё кунем ва ҳамон тавре ки ҷаноби олӣ фармуданд соли 2018 соли туризм ва соли эҳёи ҳунарҳои мардумӣ. мо имрӯз дар ҷаҳони муосир бояд тавре бошем ки моро шиносанд бо симои мо, бо чеҳраи худ, бо асолати аслии худ. тоҷикон ҳамон тавре ки ман қаблан зикр кардам таърихи хеле ғанӣ доранд ва бо иқдомҳое ки ҷаноби олӣ пешниҳод карданд мо метавонем асолат ҳастӣ ва ҳуввияти миллии худро нигоҳ дорем ва агар ҳамонтавре ки ҷаноби олӣ фармуданд ҳунарҳои халқиро аз тамоми андозҳо аз тамоми молиёт озод карда. ман фикр мекунам ин заминаи хеле хубе барои рушди ин ҳунарҳо ва барои муаррифии Тоҷикистон дар солҳои баъдӣ хоҳад шуд. иқдомоти мазкур як иқдоми комилан хеле бузург аст. мо назар кунем агар мебинем ки махсусан рушди сайёҳӣ ва ҳунарҳои миллӣ мусаллам аст ки ҳунарҳои мардумӣ сайёҳ ба он ҷое сафар мекунад ки барои вай як қисмати нодиданӣ қисмате ки комилан нав бошад қисмате ки комилан дар ҳаёт надида бошад ва дар он ҷо ҳатман онро пайдо карда бошад ва дар ин қисмат кишварҳое ҳастанд ки он захоири бузурги иқтисодӣ надоранд аммо бо назардоште ки туризм доранд сайёҳӣ доранд имрӯз аз кишварҳои дар феҳристи имкониятдор ва кишварҳои бисёр муваффақи молии дунёӣ маҳсуб мешаванд. аз ҷумла дар қисмати кишварҳои ҷаҳони сеюм мо дар ин назир номбар карда метавонем мисрро номбар карда метавонем тунисро номбар карда метавонем кишварҳои осиёӣ метавонем Туркияро номбар кунем ки рушди сайёҳӣ ба ин кишвар чӣ гуна маблағҳои хеле гароне меорад. тибқи санҷишҳои мақомоти прокуратураи вилояти Хатлон умуман мақомоти прокуратура дар аксар вақт ҳамин санҷишҳои рӯбардор мебошанд такроршаванда мебошанд ки хоҳем нахоҳем вақту соату ҳатто ҳамон рӯҳияи психологияи ҳамон субъекти хоҷагидорро низ фишор меорад ва фикр мекунам ки манъ кардани чунин санҷишҳои қолабӣ рӯякӣ ва такрорӣ имконият медиҳад ки ҳамин субъектҳои хоҷагидорӣ бо ибораи шоирона нафаси сабук кашанд ва як барои пешравии худ корҳои зиёдеро низ анҷом диҳанд. дар қатори дигар вазорату идораҳо ба мақомоти гумруки назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон ҳам низ як қатор дастуру супоришҳои зарурӣ дода шуданд. бевосита барои иҷроиши хушсифати ин дастуру супоришҳо аз ҷониби раёсати минтақавии гумрукӣ дар вилояти Хатлон низ як қатор чораҳои зарурӣ андешида шуда истодааст. махсусан бояд гуфт як маротиба дарсҳои ҳайати шахсӣ гузаронида мешавад. тамоми ҳамон дастуру супоришҳое ки дар паёми мазкур дода шуда буданд дар байни ҳайати шахсӣ мавриди баррасӣ ва омӯзиш қарор дода мешавад. инчунин раёсати минтақавии гумрукӣ дар вилояти Хатлон ҳамкорӣ
همکاری خود را با تمام آن مقامات‌هایی که در سرحد فعالیت میکنند زیچ براه مانده است. من تاجیکستان برو در خطر مملکت‌های بر رشد قدم زده می‌سازم. بذار که در سطح اولش باشیم، چون که استقلالیت انرژتیکی نه هر مملکتی دنیا به این دستاورد رو صاحب است. خطی برق شمال و جنوب کشیدن. اگر 10 سال 20 سال پیشتر میگفتن باور کنید این برای ما، برای بیننده و شنونده یک افسانه مینماید. همین برای در عمل تطبیق نمودن هدف‌های پیام نوبتی پیشروی ملت در شهر پولوف و ناحیه شمس‌الدین شاهینی ولایت ختلون ملاقات گروه کاری حکومت جمهوری تاجیکستان با ساکنان دایر گردید. در قصر فرهنگ شهر کولوب ملاقات وکیل مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان رحمانزاده عبدالغفور و نمایندگان مقامات اجرایی حکومت دولتی با ساکنان شهر برگزار گردید که در این همایش نقطه‌های مهم پیام سرور دولت با طور مفصل شرح داده شد. پیام پیشوای ملت نقشه مکمل و راهنماساز بوده پیشرفت تمام ساحه‌های خوجگی خلق مملکت را در بر می‌گیرد و برای پیشرفت فراهم آوردن زندگی ارزنده ساکنان نگرانده شده است. تاکید شد که پیشوای ملت در پیام خویش نخست از وضع سیاسی جهان و سیاست درهای کشاد را در نظام مناسبت‌های بین المللی کشور تاکید نموده تاجیکستان را برای همکاری با تمام سازمان‌های جهانی جهت جلوگیری از همه گونه خطرهای افراطگرایی اظهار داشتند. گفته شد که با مقصد رشد ساحه سیاحی، معرفی شایسته امکانات‌های سیاحی مملکت و فرهنگ ملی، سال 2018 سال سیاحی و رشد هنرهای مردمی اعلام گردید. واقعا هم هنرمندی یکی از شغل‌های مردمی بوده. در سرزمین کولوب چکندوزی و زردوزی، دوخت لباس‌های ملی، سبدبافی و کاسبی هنوز در حال رشد قرار دارد. رشد هنرهای مردمی امکان می‌دهد که در برابر بلند گردیدن سطح روزگار هنرمندان معرفی‌گر فرهنگ ملت تاجیک خواهد بود. برای در عمل تطبیق نمودن هدف و نشاندادهای پیام اساسگذار صلح و وحدت ملی محترم امامعلی رحمان در ناحیه شمس‌الدین شاهین نیز با اشتراک گروه کاری حکومت مملکت طالبک بخاری و مجیدزاده جورخان ظاهر ملاقات با ساکنان ناحیه برگزار گردید که نمایندگان حکومت کشور نقطه‌های مهم پیام پیشوای ملت را با کارمندان تشکیلات و مسائل و ساکنان با طور مفصل شرح دادند. همزمان ضمن برآمد خویش طالبک بخاری و مجیدزاده جورخان ظاهر اوی به این دستور راهنماساز پیشرفت وضع اقتصادی و اجتماعی کشور، عمل سازی هدف‌های استراتژی حکومت جمهوری تاجیکستان، پیشرفت ساحه‌های حیاتاً مهم خوجگی خلق مملکت اظهار اندیشه نمودند. بخش سیاحی ولایت بدخشان در همدستی با تشکیلات‌های جمعیتی بابت جلب بیشتری سیاحان برنامه نو را طراحی نمود. در دوره برنامه همزمان برگزار گردیدن فستیوال‌های فرهنگی فراغتی و چاره‌بینی‌های حفظ محیط زیست برای سال 2018 در نظر گرفته شده است. با مقصد جلب نمودن توجه بیشتری سیاحان خارجی و وطنی به جایهای تماشاباب حدود ولایت بدخشان و معرفی نمودن فرهنگ کهن‌بنیاد تاجیکان کوهستانی بدخشان، سال 2017 نزدیک 10 مرتبه فستیوال‌های فرهنگی اکولوژی برگزار گشتند. 3 عدد آنها در شهر خاروق گذشته، دیگرهایشان در مناطق دیگری بدخشان تشکیل گردیدند. در تشکیل نمودن چنین چاره‌بینی‌های عمومی تشکیلات‌های جمعیتی کوه‌های پامیر و گل و گیاه بیشتر موفق گشتند. هر دوی این تشکیلات ها مکان برگزاری فستیوال های فرهنگی شکار در پامیر و گیاهای شفابخش بدخشان را ناحیه اشکاشم قرار دادند. از روی گفته سامان دهندگان این چاره‌بینی ها نامزد علم های تاریخ قربان علمشویف و طبیب معروف بدخشان شیرینبک دولت محمدov انتخاب برگزاری فستیوال ها تصادفی نیست، زیرا در برابر اشتراک در آن سیاحان می توانند با فرهنگ غنی این دیار شناس گشته از سلسله قلعه‌های واری و خواندیدن نمایند. از همین سبب فستیوال فرهنگی شکار در پامیر در نزدیکی قلعه قهقرا
مواقعه دایر گردید. در برابر مذکوران تهجویی به تماشای فرهنگ شکار سیاحان زیاد خارجی و وطنی آمدند. در رفت صحبت آنها عرض داشتند که سال آینده هم در چنین چوربینی ها اشتراک می نمایند. از دید رهبر تشکیلات جمعیتی کوههای پامیر قربان علمشاهیف، تشکیلات آنها در وادی برتنگ ناحیه روشان، دهه برواز ناحیه راشدقلعه و کهنه قرغن ناحیه مرغاب در همدستی با ریاست معارف ولایت بدخشان محفل‌های دوستداران طبیعت وحشی را گشوده، اعضایانش را با تکنیک ثبت‌کنی تامین نموده است. این گروه‌ها نه تنها در حفظ محیط زیست سهم می‌گذارند، بلکه در آینده نزدیک می‌توانند همچون راهبلدان برای سیاحان خارجی و وطنی خدمت رسانند. از حال حاضر به برگزاری فستیوال‌های فرهنگی اکولوژی آمادگی در جریان است. بیننده های عزیز، چنین بودن خبر و گزارش هایی که تا این ساعت دسترسی ما گردیدند. تا نشرهای بعدی ما را همراه باشید.